dia san. Allahu Akbar, Allahu Akbar. Allahu Akbar, Allahu Akbar. अरे इल्ला शोध देखो ये इल्ता ना जब वीडियो बन जाएगी इसकी इल्ला أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. कौन सा है वो حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.